أب حدا أوان تزاري بيو الله لومي جن تحسته وسيخة حزيو مسئل له أتي أرست دما أعنتي مخفات زبل أرستي هبيو إيه مسئل له أبز الزنببنا يا صحف أب رأي يوحنس معرف سلسة زلو خوينو ملاخ እግዚአብሔር ወይ ከሓደ ጊዜውን ኢየሱስ ክርስቶስ ባዕሉን ዮሐንስ ኣብቲ ዝሪኦ ዝነበረ ራእይ ናብ ዝተፈላለየ ነገር እናወሰደ ብዙሕ ነገር እናረኣዮ ብሕልፊ ኣብዘን ቀዳሞት ሰለስተ ምዕራፋት ከኣ ብዛዕባተን ኣብ ኤስያ ዝነበራ ሸውዓተ ማሕበራት በብሓደ ናይ ነፍስ ወከፍ ማሕበር ጽቡቕን ሕማቕን እንዳገለጸ እዩ ተዛሪብዎ ኣብዚ ክነንብቦ ዝጸናሕና ዝተዛረባ ማሕበር ከኣ ማሕበር ሎዶቅያ ኮይና أتي أبقى زريئو زلو نجر تزاريبو مالتي أبزي بزوح نجر قوة تزاريبو انتخونا جن تاتدليني ويكما رأستي يهبتي ما مسئي زلو خو جن بزعبا مخفاتي عنتي تبل حسابيا كجر مكوم جنا أبزي صحف زخنا ببو خلنا إذا محبر زيئة تقولي لواز نبر زي تفلت محبر مخاناي حدا جزء نهوتنا خمس زقبة أين فلتونينا ወይ ተማሕበር ነትዘላቶ ኩነሃት ኣይትፈልጦንያ ብዛዕባ ገዛእ ርእሳ ዘለዋ ኣመለኻኽታ ካብቲ ኣምላኽ ንዓኣ ዝፈልጦ ምፍላጥ ዝተፈለየ እዛ ማሕበር እዚኣ ንነፍሳ ብኸመይ ትሪኣ መስለኩም ሃብታም ፈሳስ ዘድልያ ዘይብላ ዝተሸፈነት ምዕሩግ ክዳውንቲ ዘለዋ ይዕንታ ዝተኸፍተት ርኢ ከምኡ ጌርያ ንገዛእ ርእሳ ተሓስባ ኣምላኽ ኣብ ሰማይ ኮይኑ ክሪኣ ከሎ ነዛ ማሕበር እዚኣ ግን كابتن نسان جزاء رأسها تريو الرأي استفلي الرأي يو زلوا كنا قرام كلها السخم كمزن تبلو لهم أنا خريئكم كلها جن هم يكونكمن نرئ لنا تبلو لهم جنا عوراتهم هبتماتنا فساسا نبلا لهم جن دخاتاتهم تنايبا حكي هبتن تنادليهم نباي مسؤ كباي ورك عدقو تهبتمو يهم عروقاتهم زلهم كدان يدلكم الله تتخدينكم زلهم جرما هيبكم زلوا زمسلكم زلوا أبت منفسها ونجر كترأي كلهم جن أرك أنا زوجت محبريكم زلهم سلازي مشفان يدلكم كدان يدلكم بدم يسوع كريستوس تحسبو زسرة كدان إلو أتي بزعبا جزاء رسا تحسبو زنبرت completely opposite زخون نجر ملأخته هيبوه كم جير كان نجر رايلوه زي أبهر لومي نعنا ملأخت اللو بولك يكون بدرجة محبر يكون مالتي اتزقدس أمن فساونتك أملاخنا عخا بمنتاي رئيكا دا أمبر نسخا نجزا نسخا بمنتاي تريا أيكون نزقدس ننبسخا دلايكا قلت أهاب تامي يبل استشفونكو صبق لس كداون تتخدونكو بعبع زبل كداون تلني عيني رئيو خمزي انتبلكا at the end of the day جن اتي نخلو خفر زلوه أملاخ بزعبخا انتاي إبل إيو اتي أقداس مالي سلازم نزا محبر زي انتاي بلالو حدا نجر جنك مخركي بلالو حج متان كترئي نعنتخ كتكو حللوس كحلي كاباي كتعدقي يمخركي اللخو إلوا ننفسا منفساويتها تحسب زا محبر زي ورق حلو في حلي فومسي نتو زملخو زلو نتي زقلقلو زلو أملاخسي أوس أمو خافت محبر جن كم دوس أو خدي فلتو سوقي قومو أوس أموس معص عص أمسي جن بزعمو خايا ملخو نعو خايا ودسوا ده اللي خلهم ما أخلهم أيقروا مكمن بتعمل كوي دفرحك أنا فرحك حنساب أنت أملاخ أنا دأخم أمي جبرك هلو زبللو وانا تعلوني زي أبي رد أني سوقي كاخي هلو أوس كاخي هلو كاب هوتي كاب حداري كاب فاينانسي كاب سرحي كاب كله سوقي كاس نسخة أبزي اللي خلو سوق إلى نخنتو يملخ قوي كي هلو إلى سفر حنساب كنفرح أصبغي نكزي أبير كنت يقوخنا حتى كزي أبير انت هلو زقودة لني انت هلو كجبرز جبأ أن جناخ زي جبرز اللي خو النابلنا كن حتى نمنفس كزي أبير يجبأ الناي قيانا نخنتو متان كي كون سلازي نزام محبر زيا كحل خباي عدك كتري متان أب عرتي خزل لغي أب عرت زلا محبر كأ مسأوتي سلمات مسأوتي سيطان مسأوتي أجاننت يا تخون سلازي
كحليد لك الله صبوق غيرك متان كترئي اتخوي لك زلو شفي لك زلو أب عين خزلو قراف متان كود قلكي أصريخ كترئي أتخاخلك متان كترئي كحلي كباي عدقي النابلة نزا محبر زيا ينقرالو أبركات راي نجيري كون نسوق زبلك زي أبير أبركاي نقرا كامو اتفوسخا أب إيدي تصبق نقر تراي نسخا نابو تملس حراي قويتاي نابخا يملس اللخولكا أب كلمي دا دفء بلنبر فوسي أب إيديو نخيت رئي أب عنتخا تزرقي حزولو كاتارات أوبريشن جيرو بحنساب قففها بيلو خوص ألكا نعوص أقام أيكونن فقد رايز دل خبانا كبرنا أملاخ يقول فواسي نسو فوس أب إيديو حساوين مرافق متبحي كاراتات حزم مساعي ليني بقالو أو خلو فوس سبلكا قفف بلالكا مو أعنتخا أصريو داقماي كمزري يقبر مالتي سلازم نظام حبر زي يمعد الله يمعدكم الله كباي كحلي كتعدقو إلوام كبري نأملاخ يخون أفتمت أرشتاشعو تسمع إذن زلاتو يسمع محبرات نتن تمنفس نتن محبرات زبلن زلو سلازم تسأقم سمع الله خديخا أتسمعن نتزو هبكا زولو مقرمتا نسمعو دينا دلنا أي نسمعو دلنا أوغن ناتنا فقد أزيو أقداسي عند حدا تمليس كخا أملاخ نمحبرو واقا خفيلو زعدقا سلازخونة بدمو زطريا سلازخونة نعو كل تسع سلسة قزيع 4 ساعة كسعر الله منم سأقما يكونن اقزياء بيهر ويلين يو كندز ودق كاقزي ودق كندز تفا أخا متفا تفا تراي تملس أما ودقاتو انبر اقزياء بيهر نمحبرو داقماي كسرحا داقماي كهنسا داقماي اتقودو لخا كمل لألكا ولا حان تسأقما يكونن كبرنا أملاخ يكون عشان كوايدو نقزياء بيهر نمحبرو واقا زخفل اللاسي سب كمان أبهيوت بزح نقر فتينو ندحدي تعاويتو كم بحدش نمس عرون تسفاز أي قرص نيو سبي يزبلكم زلو عشان كوايدو نقزياء بيهر باولوس نسب غلاطيا بزح بوانجيل زعرو لهم محبر يوم كندي نجر إنفست زجبر لهم بزح زمهارهم بزح نايجزي أبير نجر أفليت وهم نابكالا عد مسجع عزجن كاله تمرت بدحرية مسيو تام حبر قمت التليلا نابكالا نجر كسعبو جميرهم أتم سبقلاتها سبق إنكم تقوين جركم أنتي دا أخونكم يهم حجي كابت حق تزول زلهم أنتي يعويركم أنتي تسويركم زلوا مسبولهم أنا جن دقيمة يلوم كريستوس أبكن مع عينتهم كسعز السأل كم بحدش أنت جوجولكم يلوم كسعر لكم يلوم إذا خلوا إنرجيات في إيه 5 جيرة إلو أي بلن كمن دجنا كسعر لكم كريستوس ود أملاخ أبكن مع عينهم قتر يلو كسعز السأل أبتوشتهم كسعز أبيكم تريو كسعر لكم يلوم أملاخ قداي كندي زي سعر لنا بدمون دي عدي وانا تمحبر كبرنا أملاخ يكون سلازي نابو نمملاس تراي نملاس نبر اجزيابير أعنتي عورات نمخفات بزح زيز أقمو أيكونن محبرو أبعورت كتنبرغن أي فتوني زي باولوس نبعلو بخوم عين تاقباب زحالة فسبي حدا اوان كرمنا بقويتا ممسؤو أبسألمات عالم زنبري مالتو أقل of course فلاتنا حقي مهورنا حقيو جن حقي نتحق أني زخونا كريستوس نخيري أو شفينون يري حدا جزنا جن أبي هوتو زتمكرت فلي تمكرنا يدو ماسكون يرو جزي أبي رمستقل تسألو كراف كاب عنتو مسال قسة تبدي حريو زرخوبو مقلاس تبدي حريو زرخوبو هوت الناس أصيرو خريو خلوك المكراف مودق زنبر هوتن كراف كاب عنتو مسود قلو زنبر هوت كله تمكرس لزفلطه نما حبر إفسون كصحفون لون كلون كم إلوه منفس تبابن منفس مقلاسن أباخاتكم كورد مو إلوه أعنتو لبوناهم تخفيتو تسفى صوعوا أنتي مخانق تفلتوس اسأليلكم الله إلوه اتناي وشت عنتكم كخفت اتناي وشت عنتكم كبره أزي ينعي صلوتين عهم إلوه بقى تزعبي صلوت تصليو باولوس نظام حبر زيا أزينيرو مخنياتو أبسألمات منبر ترجمو أنتي مخانو أصبيقو سلازفلت أو باولوس
نزا محبر زيا أبكم كنبر أيتمنى يلان سلازي بزعبكم نأملاخ ظلمونو لمانو انت أهلين نخوين لومي إلوهم منفس تبابن منفس مغلاتن أباخاتكم كمتص شعود ما أنت لبخم كخفت مو كتريو زي صلوتي بقى إلو حدا عبز زخونه صلوت كتصلي لهم كله نرئي እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ምክንያቱ እግዚአብሔር ዕረት ዝፈቱ አምላክ አይኮነን ብዝተፈላለየ ነገር ኣብ ዕረት ኢና ነበር መንፈሳዊ ቋንቋ ያዛረብ ዘለኹ እምበር በትስጋው ስኩላትና ፈጠጥ ዝበላ ዕንት ለዋና መንፈሳዊ ቋንቋ ኢና ንዛረብ ዘለና አዳም ኃጢአት ክገብር ኮሎ ናብዛ ዓለም ዚኣ ብምኽንያት ኃጢአት እንታይ ኮይኑ ዕረት መጽዩ ናብዛ ንሕና ድማ ወላ እኳ ኣብቲ እዋን ስለዝነበርና ኣብ ሕቆ አዳም ስለዝነበርና ኣብ መንፈሳዊ ዕረት ኢና ንነበር ናብ ክርስቶስ ምስ መጻኻዩ ብርሃን ዝርከበልካ እቲ ብርሃን ከዓ እንደ ዓበየ ኣዕንትኻ እንዳጸረየ ዝኸይድ መስርሕ እዩ ኣዕንተ ምኽፋት ክብርና ኣምላኽ ይኹን ምክንያቱ ሰብ በብዙሕ ግዜ ኣብ ብዙሕ መገዲ ኣብ ብዙሕ ግዜ ንሪኤና መጽሓፍ ቅዱስ ኢየሱስ ክርስቶስ ነቶም ሰቀልዎ ኣብ መስቀል እንታይ ተዛሪቡሎ መስለኩም ነቲ ዝገብርዎ ዘለውስ ኣይፈልጡን እዮም እሞ ይቕረበለሎም ኢሉ እንተ ዝፈልጥዎ ነይሮም ኢሉ ሽዑብ ኣብ ቆሮንጦስ ከዓ ንጎይታ ክብሪ ኣይምሰቀልዎን ነይሮም ኣብ መንፈሳዊ ዕረት ስለዘለዉ እንታይ ይገብሩ ከም ዘለዉ እዞም ሰባት እዚኣቶም ኣይፈልጥዎን እዮም ዘለዉ ስለዚ ስሊኦም ምሕረት ለሚኑ ጎይታ ከይተፈለጠካ ብዙሕ ነገር ንእግዚአብሔር ይኽብር ኣለኹ እናበልካ ትገብሮ ብዙሕ ነገራት ኣሎ ኣብ ህይወት እዚ ጳውሎስ ብዙሕ ግዜ ምስ ህይወቱ እናናጻጸረ እንዲዩ ዝዛረብ ተመክሮ ከዓ ስለ ዝሓለፈ ከም ዝኽብለኩም ጽናሕኹም ኣብ ናይ ደማስቆ ጉዕዝኡ ዘጋጠሞ ብርሃን መጽዩ ኣብ እምርኡ ምሰብረሃሉ እቲ ጸልማት ብቕራፍ ተመሲሉ ካብኡ ምስተኣለ ብዙሕ ነገር ተማሂሩ ነዘን ማሕበራት ከዓ ከም ዝኽብሎ ጽናሕና ከዓ ብዙሕ ነገር እናማሃረ ካብ ተመክሮ ይኸይድ ስለዚ እግዚአብሔር እዚ ቅራፍ እዚ ከኣሌልና ይዝደሊ ካብዚ ዕረት እዚ ከውፃና ብዙሕ መጋረጃ እዩ ዘሎ ኣብ ህይወት ናይ ሕጊ መጋረጃ ኣሎ ናይ ፖለቲካ መጋረጃ ኣሎ ናይ ኃጢአት መጋረጃ ኣሎ ናይ ሃይማኖት መጋረጃ ኣሎ ናይ ስስዕ መጋረጃ ኣሎ ብዙሕ ይዕንትና ዝዕውር ነገር ኣብዛ ምድሪ እዚኣ ኣሎ እዚ መጋረጃ እዚ ከይተቐንጠጠልካ ግን መንፈሳዊ ብርሃን ክትረክብ ኣይትኽእልን ኢኻ ንማሕበር ቆሮንጦስ ኣብቲ ካልኣይ ቆሮንጦስ ምዕራፍ 3 እዚ እናናጻጸረ ጽሒፍሎም ኣለዉ ጳውሎስ እቲ ብክርስቶስ እተቐንጠጠ መጋረጃ ክሳዕ ሎሚ መዓልቲ ኣይተቐልዓሎምን ስለዚ ሓሳባቶም ደንዚዙ ኣሎ ብለና እዞም ሰባት እዚኣቶም ነቲ ሕጊ ጽቡቕ ጌሮም ፈልጥዎ እዮም ነቲ ቃል ፈልጥዎ እዮም ግን ነቲ ቃል ፈልጥዎ ከለዉ እቲ ቃል በይኑ ግና መንፈሳዊ ክፍተት ወይ ከዓ መንፈሳዊ ብርሃን ክበካ ኣይክእልን ይበይኑ እቲ ሕጊ እየ ዝብል ዘለኹ ስለዚ ንሙሴ ከንብብዎ ከለዉ እቲ ናይ ሙሴ ናይ ሕጊ መጋረጃሲ ንክርስቶስ ከይርእይዎ እንታይ ገይርዎም ኣሎ ብለና ኣሎ ሸፊንዎም ኣሎ ግን ተሸፊኖም ከም ዘይነብሩ ከዓ ተዛሪቡሎም ክሳዕ ሎሚ ንሙሴ እንዳንበብዎ እቲ መጋረጃ ኣብ ልቦም ዝርጓሕ ኣሎ ናብ ጎይታ ምስ ተመልሱ ግና እቲ መጋረጃ ክቕንጠጥ እዩ ኢልና እቲ መጋረጃ ክቕንጠጥ እዩ እግዚአብሔር ንዕንትና ሸፊኑ ዘሎ መጋረጃ ይቐንጥጦ ንኸይንርኢ ዝዓግተና ዘበለ ኩሉ ኩሕሉ ኩሒሉ ይዕንትና የጸብቀን እግዚአብሔር ኣምላኽ ተመስገነ ይኹን ኣምላኽ ዕረት ዝፈቱ ኣምላኽ ኣይኮነን ዕረት ብጣዕሚ ይጸልእ እግዚአብሔር ስለዝኾነ ይኸዓ መጽሓፍ ቅዱስ እንታይ ዝብለና ኩሉ ሰብ ናብ ፍልጠት ሓቂ ክመጽእ ዝፈቱ ኣምላኽ ኢልና ኣሎ ክርስቶስ ናብ ምድሪ ክመጽእ ከሎ ስቕ ኢሉ ይኮነን መጺእ ናብ ምድሪ ክዛወር ቫኬሽን ክገብር እስከ ንምድሪ ርኤያ ክመጽእ
نزا بأداوي زدكون كوا مدرس تزاوي رخ مسئلة أي مسألة أملاخ ناي علامة أملاخي كمس خلو بزح أجندات حيز مسئو حدا خبت أجندو خا أنت عورات مخفات زبل أجندة حيز مسئو حدا جزية يسوع كريستوس أم مقدس مسأتوه مصحف كنبب هيبومه أنبب مسبولوه جمس لا بيلو خابي سياس كنبب كله قبل قاس 4 لنا ندخاتات كبسروم سلاز قبأني منفس زي أبيهر قبل عليو نمرخات كملس نعورات مرأي سلازي نعورات مرأي كريستوس كاب سماي حزوه زورد أجنداي مغنياتو اتؤكوي سيطان أعنت كل سب حاتيات جيرون تاجيروي يعويروي أملاخ نزخ الريفرس كجبرو سلازلوه نود خلو خلو بزح أجندة هيبوه خبت أجندة حدا جن مخفات أعنت عورات زبل أبتناتو أجندة included يعني رات قلت نيراو نزل نجرز إن مجبارك مسيو مالتك زي أبير أملاك تمسكني يقول كريستوس كاب سماي حزوز ورد أجندة خا كيف تصمو ناو زتمل سوال حنت أجندة نخلن كأفت إيموني أمود أتخزار كل يسوع كريستوس نتايل لهم مسلكم كاب تخجبر ذهب كاني زبل كل سرح فتسيمس أخباركو خيلوا كله كندي أجندة يهبوك زي أبير أبو أي فلتن قل ذهبوا أجندات بملء أبتجب مدري أتجبرون تمليس assignment ودي تمليس حنتس زي أس كريستوس كي جبرة نسمع تمليسو تبهال نجر يلان تنذهب كان خلن نتاجريني ودي أين أخباركو خيلوا حنت خبأة مخفات يعنتي إيو سلازي اجزي أبير يعنتنا كخفت إدلي يعنتنا مستخفت خاني بزح نجرينا نسلت بزح نجرينا نقنع ازي أجن سأل سلازي فتوى انتي بالمسحف كل مسلكم أعنتهم زي أمنوا انتي جبرة أعريبل معوار نايس سلاي انتيو سرحي سلامنتاي أعنتها تخفيتو صباح نجهو نعون نمنجستون حدا جالس لزخونكا نعون نمنجستون بزح سرح سلة عنولو أنت خاص تخفت السبب أنت أخونكا السوء أنت خاص كفت أيدلني يعوري زبلك إجزابير بنس أروخ أني ناتو مسار حتى لزخونكا أفت ناتو منجست خا عرت لزي فكاد نقول لخا النازرة صبق جبر خمس بالمسحف قدس النازرة أبي هوتنا ندمسه أب قدايتنا ندمسه إجزابير انتهي قبرناي يعنتنا اندابرهلنا اندخفتلنا إيو زخيد إجزابير أملاك تمسكنا يوم داويت مزمور داويت 119 أب 18 أب حقها تأمرات مأنت كرئس يعنتي كفتها اللي يلو نتصحف فلتو كوي نتحقوك فلتوي جن اتصحف بينو اتحق بينو اتقال بينو نكريستوس كجلس الكاي كإلني منفسه وعنت خانت زي تقفيتو مغنياتو كريستوس أبزي حبوئي كريستوس حق له كريستوس جن دحرت حقي تشافين زلوا سلازم تايبر له داويد أب حقها تأمرات كرئي استمنفسه وعنتي تخافيتوس نتقال حليفة نتحق حليفس نتبلحري زلوا كريستوس كريو ما أنت سع عنتي كفت الليلو بزعبا مجارجة مسكن زارت علينا كريستوس كل جزء دحر مجارجة يزلوا مسؤوفيت نفيت كتجات أمتر أخونك خطري أمتر أخونك أتأمون جزء لو مجارجة قنت أتقلوا مجمرته أبي هود بالوس نسي قاتيمو مس كريستوس مستراخبة أتقرف ودي يقوله زخل كلوز نبر مجارجة تعليل له بعينه سلز كريء خيله سلز أب حقها تأمرات ما أنت خرس يعنتي كفتها اللي ولا الخازي سبب بروسس كون كلور يهم لهم كاب سبب بزح نجاري خاتوتس cheese توتس لخاي توتس اسم توتس بروسس تقبره خل خاماتي إذا قالك زجزابير دمازي كل كونتنت زلوا قالي
مسؤ غزي مسحلفكا እናት ጸለኻ መንፈስ እግዚአብሔር እንዳረዳአካ ክትከይድ ከለኻ እታው ዘሎ መንፈሳዊ ትሕስቶ ኢኻ ተውጾ ልክዕ ከምቲ ዝብለኩም ዘለኹ ቺዝ በልዎ ጠስም በልዎ ርግኦ በልዎ ገለ በልዎ ሁሉ ካብቲ ጸባት ትፈልዮ ነቲ መንፈሳዊ ትሕስቶ ኣብ ተተኽቲኹ ዘሎ ድማ ከምኡ ክትፈልዮ ክትክእል ኣለካ ስለዚ ዳዊት ነዚ ቃል ከም ፊደል ጥራይ ከይፈልጦ ከም ታሪኽ ጥራይ ከይፈልጦ ከም ጽሑፍ ጥራይ ከይፈልጦ ከም ዛንታ ጥራይ ከይፈልጦ ከም ምስላ ጥራይ ከይፈልጦ ነቲ ኣብኡ ተቐቢሩ ዘሎ መንፈሳዊ ትሕስቶ ክሪኦ ክከኣለንሲ ይዕንተይ ክፈተለ ይብለሎ ክርስቶስ ከዓ ከም ኢሉዎም ነቶም ፈሪሳውያን ባእሱን ቅልሱን ኩሉ ግዜ ከም ነይሩ ዕውራት እናበለ ይጸርፎም ዝዛረቦም ነይሩ ነተን ጽሑፋት ተንብቦ ነዚ ፊደል እዚ ተንብቦ ኣለኹም ትመራምርዎ ኣለኹም እዚ ግን ብዛዕባ የንዛረባ ዘላ ግን እንዳንብቦ ሁሉስ ተሰዊርዎም ነቲ ፊደል ጥራይ ሪእዎ እምበር ክርስቶስ ኣውስ ዘይሪእዎ ምክንያቱ ኣብ መንፈሳዊ ዕረት ስለ ዘለው ነቲ ብልዓል ዘሎ ጥራይኻ ነቲ ላህመት ብልዓል ዘሎ ንዑ ጥራይኻ ነቲ ዛንታ ክስቶ ከም ዝገበረ ነቲ ምስላታት ነቲ መዛሙር ነቲ ገለ ጥራይኻ ትወስዶ ነቲ ኣብኡ ተቐቢሩን ተሓቢኡን ዘሎ መንፈሳዊ ትሕስቶ ግን ክትወስድ ዓቕሚ ይብልካል ከምኡ ትከውን ትርአ ኮንካ መንፈሳዊ ዕንትኻ ክኽፈት ክኽእል ኣለዎ ስለዚ ነዚ ነገር ዝሓትት ዘሎ ዳዊት ከዓ ኣብ ሕግኻ ኣብ ቃልካ ኣብ መዛሙራትካ ኣብ ትንቢታት ኣብ መልእኽታት ኣብ ወንጌላት ከምብቦ ከለኹሲ ንዓኻ ኣብኡ ክሪኤካ ፈሊኻ ውፀካ ካብቲ ፊደል ምክንያቱ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሎም እዘን ዝነግረኩም ዘለኹ ጽሑፋት ህይወቴን መንፈስ ድማ ኢሉ በቃ ስለዚ ነቲ ፊደል ከምብቦ ከለኹሲ ከም ፊደል ጥራይ ክወስዶ ዘይኮነ ከም ዛንታ ጥራይ ክወስዶ ዘይኮነስ እንታይ ደኣ ነቲ ብድሕሪኡ ዘሎ መንፈስ ክርድኦ ግራስፕ ክገብሮ ክሕዞ ይዕንተይ ክፈተለይ እብለሎ ክብርና ኣምላኽ ይኹን ኣነ ናይ ዳዊት ብጣዕሚ ዝገርመኒ ኣብ ብሉይ ኪዳን ኮይኑሲ ናይ ሓድሽ ኪዳን ክርስትና ይለማመዶ ብዙሕ ግዜ ክብላ ሰሚዕኹም ኣለኹም ምስ በደለ ምስ ሓጠ ዳዊት እንታይ ኢሉ መንፈስካ ኣይትሕድገኒ ኢልዎ መንፈስ ቅዱስ ዝበሃል ከም ዘሎስ ኣብ ብሉይ ኪዳን ኮይንሲ ከመይ ጌሩ ተረዲእዎ ኣነ ብጣዕሚ እያ ትገርመኒ ምክንያቱ መንፈስ ቅዱስ ኣብ ሓድሽ ኪዳን ዝተዋሃበና ብፍሉይ ዝዓይ ዘሎ መንፈስ እዩ ኣብ ብሉይ ኪዳን ስውር እዩ ነይሩ መንፈስ ከመይ ጌሩ ግን ኣስተውዒልዎ ብጣዕሚ ገርመካ መንፈስካ ኣይትሕድገኒ ኢልዎ ኣብዚ ኸኣሲ እገርም እኳ እዩ ምክንያቱ ንጉስ እዩ መራሒ እዩ ሃገር እዩ ዝመርሕ ዘሎ ህዝቢ እዩ ዝመርሕ ዘሎ ዕውር ንዕውር እንተመሪሕዎ ከዓ ክልቲኣቶም ናብ ጉድጓድ ወድቁ ኢልና ኣሎ መጽሓፍ ቅዱስ ስለዚ ነቲ ዝመርሖ ዘሎ ሃገርን ህዝብን ሒዝዎ ናብ ጥፍኣት መታን ከይከይድ መንፈሳዊ ዕንቱ ክኽፈት እሞ ነቲ ህዝቢ ናብ ቁኑዕ ጎደና ቢሉ ክመርሖ እዩ ዝፅሊ ዘሎ መንፈሳዊ ዕንትኻ ምስ ተኸፍተ ብመጀመርታ ንገዛእ ርእስኻ ትረብሕ ብድሕሪኡ ከዓ ነቶም ዝኽተሉኻ ዘለው ነቶም ዝስዕቡኻ ዘለው ትረብሖም ጽባሕ ንጎኻ ኣብ ግዜ እዋን ፍርዲ ኣብ ቅድሚ ጎይታ ጠጠው ምስ በልካ ናዕዳ ትረኽበሉ ኣገልግሎትካ ንዕዩኻን ማለት እዩ ስለዚ ንቃልካ ንሕግኻሲ ከም ቃልን ከም ሕግን ጥራይ ፈሊጠዮ ከም ፊደል ጥራይ ፈሊጠዮ ከይድ አይደልን I know there is something ኣብኡ ተሓቢኡ ዘሎ ሞ ነቲ ተሓቢኡ ዘሎ መንፈሳዊ ትሕዝቶ ከውፆ ግን ይዕንተይ ክፈተለ ኢሉ ኣዝዩ ዘገርም ጸሎት ይጽልይ ኣሎ ክብርና ኣምላኽ ይኹን ምክንያቱ መጽሓፍ ቅዱስ ክንሪኦ ከለና ምስጢር እዩ መጽሓፍ ቅዱስ ኮድ እዚ ኮድ እዚ መንፈስ እግዚአብሔር ክፈትሐልካ ኣለዎ ኣገልገልቲ እግዚአብሔር ክፈትሑልካ ኣለዎም እምበር አንብብ አብልካ ዝፈትሐልካ አንብብ አብልካ እዚ እኮ ጋዜጣ አይኮነ ፊክሽን አይኮነ ገለ አይኮነ መንፈሳዊ ትሕዝቶ ዘለዎ መጽሓፍ እዩ ኣዝዩ ዓሚቕ እዩ ስጋዊ ኣእምሮና ክበጽሖ ኣይክእልኒ ከምቲ ጋዜጣ አንቢብና ርድእ ዝብለና ቀልጢፉ ወይ ፊክሽን መጽሓፍ አንቢብና ርድእ ዝብለና ርድእ አይብለካን እዚ ገላጽ የልዩ ናይ ስሉብ ኢትዮጵያዊ ታሪክ ንፈልጦን ኢና ነቢ ኢሳያስ መጽሐፍ የንብብ ተስተውዕሎ ዘለኻ ተንብቦ ዘለኻ ምስ በለስ መን ምስ ገለጸለይ መን ምስ ረዳእኒ መን ምስ መሃረኒ መኽፈልጦ ኢልዎ ብዛዕባ እንታይ ዝዛርብ ዘሎ እዚ መጽሓፍ ዝናበለ ክጭነቕ ከሎ ንሪኦ ፊልጶስ ድማ ከም ዝተርጎመሉ ከምቲ ክርስቶስ እንደቂ መዛሙርቱ ኣበይኖም ገይሩ ምስላ ምስ ነገር ኣበይኖም ኮይኑ ከዓ ይትርጉመሎም ነው ምትርጓም ዘድልዮ መጽሐፍ እዚ መጽሐፍ እዚ
بقليلو تنببو تردو نجر أيكونن ترجمة زدليو مصحفي أزي عميق سلزخونه سلزي داويت نزي أب حقها تأمرات كري يعنتي كفتلي يندابله زسلي زلو كبرنا أملاخ يكون أبز فترة معرف عسران شو عتن مسكرنا أو حد زجرم تاريخ ننببينا ناي إساق ناي سدرابيت إساق نايتهم كل التحوات تا عسران شو عتن تايتول مسلكم كونه دما فقد حدا مالت يساق أريجو أعنتو سلقلق إلى المرأي مسأنا تستوى الله لهم يساق أريجو أعنتو سلقلق إلى المرأي مسأنا نتعب ودوني إساوس أو عند هايلوه قدم موتي ناي موت جزينا تقاربت هتمس زلا موت هتشتت زلا زهي وتي سلازي قدم مفناوي قدم مسنباتي قدم مقع عزيسي كبار خكا كمرقكا نفسي تفوتو مقبي أدال ولي إلوه إذا قبل كلها أبون ودن كزاربو كلها سبيتها تحبي أبز تسمع الله ودي كهدني له مسكدة نعز ودي أبوها نحوها كم زخبلو سميع يالله سلاز اتمرق أمتان كتوسطو نع كيتكا خفت موقاسة كلتا انتهي مسألي محاسة أمسألي نوبوها صبو جريز فولتو طعمت مقبق سر حلو يحس كاخت أطويقات همرق عن سغات وسطيقا ريول لهم دراماتات حج سرح زلقو سلازي السخاء كيدو أمس إلا شعون تايلاتو نعابل إلا نا إيساو كدان أمس أخديناتو إيساو تشقواري نيرو اتخاء لماس نيرو نحاو متان كمسل نبو متان كتالولو كابتو قربت تجيرلو تشقوار متان كمسل تواسو إيزي شعونة مقبح يزلقاتي مسأت هو أبو مسئ تزبل كان أدالين تاوان كان أمسئ خايلوه እግዚአብሔር አንጋባጊ ብለይ ተዳልዩልይ መጽይኽ ንኹሉ እግዚአብሔር አንጋባጊ ብለይ እቲ ድምጽ ግን ናይ ያዕቆብ መስል ኢልዎ ሕጂ እቲ ሰንስ ኦርጋንስ ኣብ ጥቕሚ ክውዕል ከሎ ትሪና እዝኒ ተሰምዐስ ያዕቆብ እቲ ድምጽ ናይ ያዕቆብ ይዝመስል ዘሎ ንዓስከ ናብ ዝቕረብ ክስዕመካ ሕቁፍ ኣቢሉ ተሸተቶ ከዓ ኤሳው ሽትት ምክንያቱ ናይ ኤሳው ክዳን ይተኸዲን ዘሎ ስለዚ እተን ኣፍንጩ ሮንግ ሲግናል የንሰዳሉ ኤሳው ጨንሎ ግን ያዕቆብዩ አምና ኤሳው ክዳን ተሓቢኡ ዘሎ እምበር እቲ ሓቀኛ መንነት መኒ ያዕቆብ አረምስስ ተበሎ ከዓ ጨጉሪ ስለዚ ኣእዳውን ኣፍንጫን ኤሳዊ ዝብል መሰጅ ሰዳ ድምጽ ቁርብ ተጠራጢራ ድምጽኻ ግን ያዕቆብ ትመስል ኢሉ ኣብዚ ኣብ ስራሕ ዘይወዓለት ሓንቲ ኦርጋን ኣላ ሳኻ ዓይንያ ተኸንብባ ከለኹ ኢሳቅ ኣሪጉ ኣዕንቱ ጽልግልግ ኢለን ነበራ ረዩ ሕጂ ኣብ ዑረት ዘሎ ሰብኣይ ክርኢ ኣይክእልኒ ዓዊሩ ዘሎ ሕጂ ኣብ ዑረት ክትህሉ ከለኻ ኣዝዩ ኣሸጋሪ ንዓኻ ዝተባሃለ በረኸት ንኻልእ ኸውን ካልኦት ሰባት ከታልሉኻ ጸላእትኻ ከታልሉኻ ኣብ ቀረባ ኢኻ ምክንያቱ ኣብ ዑረት ስለ ዘለኻ ክትፈሊ ኣይትኽእልኒ ኢኻ መኒ ያዕቆብ መኒ ኤሳው ክትርኢ ኣይትኽእልኒ ኢኻ ይዕንትኻ ሓሚቐን እየን ዘለዋ ይዕንትኻ ደኺመን እየን ዘለዋ ስለዚ ክፈልጥ ኣይክእልኒ ይዕንቱ ስለ ግቡእ ስራሕ እንደይሰርሓ ዘለዋ በቲ ካልእ ህዋሳቱ ገይሩ ተጠቂሙ ካብተን ተጠቀመለን ሰለስተ ህዋሳት እተን ክልተ ሮንግ ኢንፎርሜሽን ይቦኖ ታ እዝኒ ያዕቆብ ትመስላለች ግን ከም ኣቢሉ ግን ተዓዊትላ እቲ በረኸት ናይ ሓው ወሲድዎ ትሪእዎ ኣለኹም ኣብዚ እቲ ተዋስኦ ስራሕ ዘሎ እዚ ኩሉ ነገር እንታይ ኣምፂዎ ተራእይልኩም ምሕማቕ ይዕንቲ ምእራግ ወይ ከዓ ጽልግልግ ምባል ይዕንቲ ናይ ኢሳቅ ኣብ ከምዚ ዓይነት ነገር ኣውዲቆ ነው ማለት ናባና ንተርጉሞ ዝጽሑፍ እዚ መንፈሳዊ ዕንትኻ ክዓውር ከሎ ጽልግልግ ክብል ከሎ ክዕጾ ከሎ መጻውቲ ሰይጣን ኢኻ ትኸውን መጻውቲ ኣምላኽ ክባርከካ ፈትዩ ከሎ ጸላኢኻ ይዕንትኻ ስለ ዘይሰርሓ ንዓኻ ዝተባሃለ በረኸት ወሲዱ ንኻልኦ ገብሮ ክእል እዩ መጽሓፍ ቅዱስ እዩ ሕጂ ኮንኩ ናብዚ ደውፆ ዘለኹ ስለዚ መንፈሳዊ ዕንቲ ክትዕውር ከለኻ ማዕረ ክንደይ ሓደጋ ከም ዘሎ ረእይዎ ስለዝኾነ ኢኻ እግዚኣብሔር ክንዕውር ዘይፍታው ዘይኮነ ምክንያቱ ጸላኢ ክፃወተልና ስለዝኾነ
سيطان كا أزيو قرحي إذا فترة معرف سلسته أملاح كابز فترة كله تمن أزيو قرح نبرة يبلك سلاينا قرحي بتعمل رقيق إسرار حقوق يعقوب كنسو ناي إيساو كده أنت خدي نخمس أكاخيلي حاسوت كنسو ناي حق كده أنت خدي نخمس أكاخيلي يقولوا ليس نرؤسو ملأخ برهان كمثل يخيلي ماستر جيروي إذا حاسوت زمتلال زقله he has master's degree سيطان كتالي لك أنا عخا بقليل يزخيل منفسه عند خان ترى كفوت كوينجن نسخات عوته اللي غامبر عوته كان ينسو سلازا أزينا خنتنك قبّا ناي سلازا عورات سبات ناي مفلاي شجر كقاتمهم كله أبز نرق لنا أينا يحكي أينا يحصت أينا يطبب أينا يعشنت أينا يبرهان أينا يسألمات أينا يقنع أينا يديكنع مفلات سينو ولا السبع يزي عنتو تسلقلك سلازبله نعنا دم هم إذا قات منا أنت الأمن فساو عندها عويرو أينا كابينا كتفلي يعقوب كاب إسحاق كتفلي وتشجر سلازي مسأوت سلمات كين خون كنت إنك أجبأ الناي حنت قربتنا عبا يثبت نيرنا بس مرة خلنا حجي كاب إرجان استلع عليه كم زناي أبونا إسحاق اتعيننسي كاترات شافين ودي ولا جلس بوز حيري يعني سليل جزبان إلى خلا قطري صحيسي أنت أدبينو مايك هرمي مثل إنه ما أنت بلك أدبنا كويلن جن عين شافين وانسلا زولو قال لنا جرسي دبن بن دبلو خوين الرأيين أسرينا أيري أنين حنساب كا تكلو بز تكوس على بلغا كم يرأيين المسكنيتي أنت عين صبغ أيري أني يشوفن سلا زولو تكل مسجاي محلالفني نعنا لما خوننا تقولوا له بتمنفسه وقانق عملتي لذي منفساوي عند مخفات أزيو أقداسيو أب كريستنا مالتي سلازو قونا يخا حجي نما حبر لدوكيا كومو زبلازو لغزي أبهر أعنتغي متى تصبق كتري كحلي كباي كتعدقي إلو يمخرج كله خزبلا إذا مخرزن إحنا ونمكر لنا لو ما عندي أنت زي كنا أب كم عينت نا يقومنا إيساون عينت نجر كن ودقينا مات منفساوي عندنا أنت زي تغفيتو قال تاريخنا إلسايو أب قال أي نجس معرف شدشته أتزانتا نوح سلازخونه انتاي زبل جناو نجوس ناي سوريا أرام يمثل أنت زي تجاجي نسرائيل كتك عبوز حق زي فتينو بلانيوت أمه تبلاني فشله مستم جنرالاتو خوفيلو يمخر بلاناتي يحنصصو أب أولا أو ورقتي يحنصصو نسرائيل بزعتي نخنتك عينا بزغنتك عينا لهم استراتيجي يوصو ناي كوينات جنا أب تقبل خي بس حقول له يفشلهم حدا جزء تراي ونا يكون كلتا جزء سلسته جزء ده حارت نقص أمون ونا سلاي جيرنا لنا مثل نيلو ما ناتوز زوج أنا مدرسين تاي خونا له يفشلنا له حساو له حدا جن تايلو كم يكونن أما أكلنا سلاي يلن أب إسرائيل جن أشون كايدو أبز تأكيد ناس جبرنا نستخبين خابتا حلفن يا خمدك أسكاز جبر كيا خمانسي نتنقص زنقرو إلسا زتبه النبي اللوي إذا النبي زخاء نايت إسرائيل تبه الحجر عينا يلو عين نايت حجري سلز السيو نتاي زجبر زلوا زنقر زلوا برا ما أكلنا سلا يلين بلو نعو حسكم أمس ويلو نإلسا أمس خاص نسرائيل عينا معوار شعو دلاي كبلانك تتكبر مالتي أسيركم أمس قليلو سراوت سديدو سراوت كيدوم نقول تبلكاس تخبيب وتصلاي حجر أيوة أبزي السوري يوم والحنت يكونن تمسوز نبر جزوجن ويك أجليوجن كفرح كله نريو يعنتو استخفت السبن عنتو زي تخفت السبن نسيتويشن زهبو ريسبوند ببيني منفسه وعنتو استخفت السب دخون نجر أبزوري يجاتم دمبرس أيبلوني ما هو he knows أملاك مسؤول مخانو سماي مسؤول مخانو سلاز فلت بزو حيشجرني منفسه وعنتو زتعت وسبجن يفرح تقليو تخبيبو مسرائيس فريحو و أبوي انتاي كن قبرينا يلو حتوا حجب بينا يمزلو زيام
حنتايلو إلسا أبو يعنت زجوبز كفتيلو معناته أبدا سيم بيج كمسألنا أنا زري أزول له خريئه أنا زرد أزول له منفس أو رديت كرد أمه أب حدا هنكون يلو أملاك كأصلت باريء سميعه يعنت مسكفتلس كابتم كبيبو ممزنو بورس على أتوم تاي زبزح سراويت نحوي أفراس السرقلاتنا أو ريوه لازم منفس أو أنتها كخفت كله أنتها خاتقون مثلكم زمز أيمسا تهديخ you are confident بأملاك معناته كابتن مسؤم زلوا مسخا زلوا زبوز مخانو سلت فلت أبرأي وهن سايم بابكم من ديهم كمو معرف عصر تغلطة عبو كينات كنا بسماء إلوه ميكائيل مسمال أختم استقبل تواجو سعروهم كقبلك نام مدرخ أتدربيه كودو كله سيطان كأني مسو حدث يسمى ملأخ تحيزو نام مريت ودق قبلك تم قطر رفعت أمره زلكم تصبصبوه حدث يسون ترى مسو ودي قمسي كنا يتريفو مالتي سلسة ربعي حدث يسون بزح سلسة ربعي سلسة ربع بزح مش أنا كم زمان ما تدحن دخون خماسي فليت قال له زي أمسي سلسة ربعي يبزحوا خب حدث يسون سلازي كابتم ودي قم زلوا ودقت ملأخت مسنا زلوا ملأخت أبونا يبزحوا يحيلوا خا سلازي أي تسنبد يلو أي تسنبد عند خاط عور كله جن مياق فرح شلب قلب تبلقلي عين سبي خاط خون عند خام استخفت جن confident سب أي خاط خون زخون أنت قات أما هم شقات يمولون داوي سراويت مسي أبزوريا أنت زق متكوس أي فرح نيلو أنت هكون زي فرح يردوي من مسؤول له يردوي يفلتي كفوت أمره يزلوه سلز فلت كأني بزح يجنقني له بقى كبرنا أملاخ يكون سلز زمنا أملاخ سبات أزيوم يحقوا سقى أنتم مستخفت السبات حدا خفت تقومون تاي مثلكم نجارات كي يكونوا خلوا أقدموا من اليوم نجزاء رأسين نزام حبرن كأسوي مني يلا أنا كل جزء منفسوا أنتم تخفيتوا زريو سبات كتنسى النفسي كاب أذانهم تخفيتوا زسمعوا كاب جزء أبير مو مسيوم جزء أبير كم زي بلالله كم زر له خم زجبارو كن السحلو زلنا نجار كن السحنا كنت أنكو قلص جبانا نجار كنت أنكونا مش كومون داولسي أبديت كجورنا ناك جزء أبير نجار جزء أبير كأيدك فوي نزي زين حسب زسررو سبات سميع له خانة بيناي مسرت كم زسررو أي فلتن جزء أبير بعلو كواي أبتنبيت يقل أبولي كده عند حركة أبجبر هوارات كم يزلوا بتدا حراي زبن منفسي قبل على كل السجا خفسسي أوداتكم أولتكم كنبيهم أرجوتكم حلم خريوم لنا سلازي يعنتنا تخفيتو نايك زي أبير زبل نجار كنري فقاد زي أبيري فقاد أبوناي أي تفرحوا أجهم وش اللي نبز دايمنشن زئتنا زي أبير تراي بتحدى خاشلوخ خاسل زلوا كنت إنك أطراي زل نمبر إذا نجار زي صبوا نجاري نايك زي أبير سبات عنتهم استخفته نجارات كي يكونوا خلوا ناي مفلت أعمل لهم نرومان دخلوا باولوس نبقس مسبولو إذا ما قدنا بوزح إنك يخون كم زلوا إلا خيلوهم كي يكونوا خلوا دبنا يلن نفاس يلن والحنت نجار يلن إلا هو حدا قايلوهم جن شلل لهم أين خيد نسنح ندابولهم كله شلل لهم خيرهم سببكوا أملاخ روح سلزخونة كاب سبب مستقود سباي نبرن تامر كابجن كرتمت ميلا معبل سبابي رواي بجنزب تمنوا تامر كابجن يروحون واقع بس حجة حاسبه خلقة مليونس واقع سلز نزع عينو استخفت نايك زي أبير باري أسمي عمو يرم تدخونسي إذا مليونس أب ما إذا أتوا كده حن مخ على نيرو جن أيتو تقوملون سلز أقدم كان ناي مرأة له جيلا ناي إلياس ونكم قاتي مولو نبتي كرن دايب كان نبتو جوبو دايب كخيدر نبحر جس كأم عدو مسبولوسي شو عتك جزء دايب أم ببل شواعي جنا أبتو بحري كندري جنبو إيدنا يود سبت خون دبناني شكت اللعلس ريال له خيلو بمعدو درء نقول كويلن سترايز رزلهم برتخال سبايرين نزله منفساوي أنتم استخفتنا إجزابير أقل قلتي نجارات كي كونه خلو أقدمهم ريوه نعخا خاي يحبروها نهزك لكم يلولونه أب إسرائيل حلاو دق كتكون تاجرك له أقيمك له خلوه
حلاو دغ خابتنا قدم زبن كانتاي زخون يبل ام نويح تاور تقميط يزمعدو ابيت ما اثرت مشريهم لهم ابتقرنا قرنا خمس بعل كارشلي وي قال الله خمس وص زبل تاور اتوتادر او يزخون كله اب تحت قصصوري حدغا خمس اخري خلو نتهزبي يطنقو ስለዚህ ኣብቲ መንፈሳዊ ነገር ውጽእ በልሞኒ ኣብሪኽ ቦታ ኾንካ ሓልዋ ነታ ማሕበር እግዚአብሔር ሽዑ ጸላኢኻ ተሰሊፎ ክመጽእ ኸሎ ነቲ ህዝቢ ተጠንቅቆ ጸላኢ ይመጽእ ኣሎ ተዳለው ዕጥቁኹም ዕጠቁ ኣፍራስ ኣዳለው ሰረገላ ኣዳለው ኩሉ ኢልካ ነቲ ዝመጽእ ዘሎ ሰራዊት ሬድ ኾንካ ትጸንሖ ኣዒንትኻ እንተ ተዓዊሩ ግን ጸላእትኻ ብኣፍ ደገኻ ክሳብ ዝመጹ ወላ ሓንቲ እንታይ ትገብርኒኻ ሽዑ ከዓ ንምድላው ግዜ የለን ንኽዕወትልካ ኢትስ ኢዚ ብሴፍ ገይሮም ኣንስትኻን ደቅኻን ኩሉ ነካ ክርትም ትማይሎም ኣደዳ ስዕረት ኢኻ ትኸውን ኣምላኽ ግን እንቋዕ ከምዚ ዓይነት ዓቕሚ ሃበና እግዚኣብሔር ኣቐዲምካ ናይ ምርኣይ ናይ ኣምላኽ ሰባት ከምኡ እዮም ሓንሳብ ካብ ግዜ ኣውፅኡ ኣብ ካልእ ግዜ የቐምጦም እግዚኣብሔር ብጣዕሚ ዝገርም ታይም ላይን ክዕቀን ከሎ ወይ ከዓ ክምቀል ከሎ ኣብ ሰለስተ ንመቕሎ ሕሉፍ ህሉው መጻኢ ኢና ንብል እግዚኣብሔር ናይ ኣምላኽ ሰባት ካብቲ ህሉው ኣውፅኡ ናብ ፊቸር ወስዶም ኣብ ፊቸር እንታይ ከም ዘጋጥም ኩሉ እንታይ ገብሩኻ ይነግሩኻ ኢየሱስ ክርስቶስ ናይ ምድሪ ጉዕዙ ኩሉ ተሪኽሞ ኩሉ ግዜ ቅድሚ ጸወታይ ahead of the game ከም ዝኸውና ናብ ዝኽንከይድና ወዲ ሰብ ክስቀል ግቦ እዩ ብሳልሰይቲ መዓልቲ ክትስዩ ክዓርጌ ከም ዝኸውን እየ እንዳበለሲ ናይ መጻኢ ጥራይ በቃ ኣብዚ ኸሎስ ናይ ፊቸር ጥራይ ነግሮም ኩሉ ብዙሓት ናይ ኣምላኽ ሰባት ከዓ ከምኡ በዓል ነቢ ኢሳያስ ስቕለት ናይ ክርስቶስ ኣብ ብሉይ ኪዳን ኮይኖም ሪኦሞ ኢሳያስ ምዕራፍ 53 ክተንብቡ ከለካ ሕጂ ብደቂቕ ይጽሕፍዎ ዘሎ ኢሳያሳው ኣነ ሓንሳብሲ ካብ ምንጻሩ ዝተለዓለ ኣብኡሲ ክንሪኦ ከለናስ ዘብህግ ውቃበ ኣይነበሮን ኢሉሲ ከምዚ ኣብ ስክሪን ዝረአዩ ዝመስል ከምዚ ኣብ ቪድዮ ዝረአዮ ኣብ ብሉይ ኪዳን ኮይኑሲ ናይ ክርስቶስ ስቕለትሲ ሪእዎ ብንጹር ዝኾነ መገዲ ኣው ከዓ ገሊጽልና ማለት እዩ ስለዚ ናይ ኣምላኽ ሰባት ሪኦም ኣለኹም ነገራት ኣቐዲሞም ይርዩ ማለት እዩ እዚ ከዓ ፍቓድ ኣቦና እዩ የዕንትና ክኽፈት እሞ ንገዛ ርእስና ክንጠቅም ንዓሌትና ክንጠቅም ንኮሚኒቲ ክንጠቅም ንሃገር ክንጠቅም መታንሲ ኣብ ክፉት መንፈሳዊ እንታይ ዝባ ኣብ ክፉት መንፈሳዊ ስታተስ ዲና ክንብሎ ኣብ ከምኡ ክንርከብ መንፈሳዊ ዕንትና ተኸፊቱ ማለት እዩ ክብርና ኣምላኽ ይኹን ኣብ ዘፍጥረት ምዕራፍ 22 እውን ኣብርሃም ንወዱ ሰውኣዮ ምስ ተባሃለ ኣንጊዩ ተስኡ ንወዱ ሒዝዎ ከይድ ከሎ ነቶም ጉዛኣት ሰዊእና ክንመፂና ዝፅንሑ ምስ በሎ እንታይ ትብሉ ምስለኩም ምዕራፍ 22 ፍቅዲ 6 ኣብርሃም ኣብ ሳልሰይቲ መዓልቲ ኣዒንቱ ኣንቃዕሪሩ ነታ ቦታ ብርሑቕ ረኣያ ይብል ነታ ኣምላኽ ከይድካ ሰዋኣለይ ዝበሎ ቦታሲ ነቲ ከረንሲ ብርሑቕ ርኢዎ እዚ ምስሊ ኣለዎ ሕጂ ኢየሱስ ክርስቶስ ኣብታ ቦታ እቲኣ እዩ ድሕሪ ኣሽሓት ዓመታት ክስቀል ነቲ ክርስቶስ ተሰቕለሉ ቦታስ ኣብ ብሉይ ኪዳን ኮይኑሲ ኣንቃዕሪሩስ ብርሑቕ ረኣያ ይብል መንፈሳዊ ዕንቱ ክፉት ስለ ዝነበረ ጉሉህ ስለ ዝነበረ ዘበናት ከይሓዞ ንዘበናት ሓሊፎም ዝርዩ ብዓብዪ ዘንብቦ ዘለና ራእይ ዮሃንስ ንዮሃንስ ካብቲ ዘለዎ ግዜ ኣልዒሉ እግዚኣብሔር ናብ መወዳእታ ዘበን ወሲድዎ ካብ ሕጂ ዘይተፈጸመ ዘሎ ብሕጅን ዝኸውን ነገር ኣብቲ ብሉይ ኪዳን ኮይኑስ ኣርእይዎ ይዕንቱ ኸፊቱስ ኣብ መጻእስ እንታይ ክኸውን ከም ዘለዎ ገና ዘይበጻሕናያ ዘለና እየ ዝብለኩም ዘለኹ እዚ ሰብኣይ እዚ ዮሃንስ እዩ ኣብ መጽሓፍ ቅዱስ ተጻሒፎም ካብ ዘለዉ ኣገልገልቲ እቲ ናይ መጨረሽታ ዝረሓቐ ዘበን ርኢ ዘሎ ክሳዕ እቲ መወዳእታ ዓለም ፍርዲ ተዋሂቡ እቶም ዝጠፍኡ ናብ ጥፋኣት ከም ዝኸዱ እቶም ዝድሕኑ ከዓ ናብ መንግስቲ ኣምላኽ ከም ዝኸዱ በቃ ክሳብቲ መጨረሻ ርእይዎ መዝሙር ዳዊት 22 እውን ልክዕ ከምታ ናይ ኢሳያስ ብዛዕባ ስቕለት ናይ ክርስቶስ ይዛረብ እሱ እውን ልክዕ ከምኡ ዝረኣዮ ነገር ነይርዎ እግዚአብሔር ነዞም ሰባት እዚኣቶም ይገልጸሎም ነይሮም ክፉት መንፈሳዊ ይዕንቱ ነይርዎም ኣብኡ ክዳውንቱ ከም ዝመቐልዎ ብዕጭ ከም ዝወስድዎ ኣዕፅምቱ ከም ዘይስበራ ኩሉ ኣብኡ ተጻሒፉሎ ተፈጺመንካ እቶም ንክርስቶስ ዝሰቐልዎ ሰባት ክትሪእዎ ከለኹም ነቶም ክልተ ሰይሮሞም እዮም እቲ ብርኮም እዮም ገለ ኣብ ክርስቶስ ክመጽእ ከሎ ግን ሞይቱ ምስ ረኣይዎስ ኣይሰበርዎ ንብል ጽሑፍ ክፍጸም ስለ ዘለዎ እዮም ነጢሮም ሓሊፎም ስለዚ እዞም ሰባት እዚኣቶም ኣዒንቶም ክፉት ነይሩ ማለት ክብርና ኣምላኽ ይኹን
እግዚአብሔር መንፈሳዊ ዕንትና ይኽፈቶ ኣዕንትና ምስተኸፍተ ብዙሕ ረብሓታት ኣለዎ በንጻሩ እንትና ኣዕንትኻ ዕውር ኮንካ ኸኣኒ ብዙሕ ነገር ሚስ ትገብር ኢኻ ኣብ ምዕራፍ 19 ናይ ዘፍጥረት ክልተ መላእኽቲ ናብ እንዳለወጡ መጺኦም እታ ሃገርካ ኣብኡ ዝነበሩ ህዝቢ ሕሱማት ስለ ዝነበሩ ኣውፃዮም ዞም ኣብ ገዛኻ ዝኣተዉ ምስ በልዎም ክከራኸር ምስ ጀመረ ንዓንዶም እዚኦም ኣይትከራኸር ኢሎም ንሎጥ ንውሽጢ እትዮም ነቲ ማዕጾ ዓፀዎ ንዖም ከዓ ብዕሮት ወቕዕዎም ይብል ብዕሮት ምስ ተወቕዑ ነቲ ማዕጾ ክረኽቦስ ሓሰስ ዝብሉ ነበሩ ወይ ከዓ ደኸሙ ይብለካ እቲ ምስ ትውዓሎም ምስ ጸልሞቶም ተመላእኽቲ ኣብኡ እኳ እዮም ጸኒሖም እቲ ማዕጾ እኳ ኣብ ቅድሚኦም እዩ ዘሎ ግን ኣብ ቅድሚኦም ጸኒሑሲ ስኢኖሞ በዚ ዶ ህሉ ኸውን እቲ ማዕጾ በዚ ዶ ህሉ ኾነሲ ክሳብ ዝደኽሙ ይብለካ መንፈሳዊ ዕንትኻ እንተ ደኣ ዓዊሩ ኦፖርቹኒቲ ኣብ ቅድሚኻ ኸሎ ኣይትሪእዮን ኢኻ ማዕጾ ናይ ኦፖርቹኒቲ መግለፂ እዩ እግዚአብሔር ብዛዕባ ቢዝነስ ስለሙኖ እሞ ናይ ቢዝነስ ኦፖርቹኒቲ ሂብካ ኸሎስ እቲ ማዕጾ ግን ትስእኖ በዚኣ ዶ ክኸይድ ናልካ ሓሰስ ትብል እዚኣ ማዕጾ እዚኣ ዶ ትኸውን እናበልካ ክሳዕ ትደክም ኣብኡ ተገቲራ ኸላታ ማዕጾ እንታይ ኾንካ ኢኻ ትሪእያ ዘለኻ መንፈሳዊ ዕንትኻ ምስ ዓወረ ኣብ ቅድሚኻ ዘሎ ነገር ኣይትርእን ኢኻ ንኣጋር እውን ከምኡ ኣጋጢምዋ እዩ ነቲ ማይ ክትሪኦስ የዕንታ ኸፈተላ ይብል ሽዑ ማይ ረኣየ ትብል እቲ ማይ ኮን ይርዩ ግን ኣዕንታ መጀመርታት ዕፁ ስለና ኣይረኣየቶም ምስተኸፍተ ግን ሪኣቶ ማለት እዩ ስለዚ ሓንሳብ ነገራት ኣብ ቅድሚኻ ኸሉ ኣይትሪኦም ኢኻ ሚስ ከዓ ንገብሮም ሽዑ ንእግዚአብሔር ከዓ ንሓምዮም በር እግዚአብሔር ጸልየስ ኣይመለሰለይን ኣታት ማዕጾ ብትቅድሚኻ ኣሎ እስኻ ዓዊርካ ስለ ዘለኻ ሓሰስ ክትብል ኢኻ ደኣ ነቲ ኦፖርቹኒቲ ተበርዕኖ ዘለኻ ነቲ ኦፖርቹኒቲ ዝሓልፈካ ዘሎ እምበር እንተ ደኣ መንፈሳዊ ዕንትኻ ተኸፊቱሲ ነቲ ኦፖርቹኒቲ ቀልጢፍካ ኢኻ ተለልዮ ኣነ ከጽንዖ እንዲቀኒ እዚ ብጣዕሚ በቃ ኢንጆይ ገለ በቃ ተቃጺለ የቀኒት እቲ ተቃጸልኩ ሓውካ ሒዘ መጻኹን ቁር ጎዲሉ ሕጅታ ከም ትኾንኩ ይፈልጥኩም ግን በይነይ ኮይነብታ ገዛይሲ ተቃጺለ በቃ ኢንጆይ ከዓ ትገብሮ በቃ ክትጥዕምሲ ብጣዕሚ ፈተየ በቃ ነቲ ቃልሲ ጥልቕ ኢልካ ተንብቦ ከለኻሲ ኣብታ ዓጻጽምትኻ ኣትዩስ ህይወት ይህበካ ጥዕና ይህበካ እሞ ሕድስ ድስ ትብል ስለዚ እግዚአብሔር የዕንትና ክኽፈት ደልይዎ ኣሎ ማለት እዩ መንፈሳዊ ዕንትና ክኽፈት ይግብኦ እዩ ፍቓድ ኣምላኽ ድማ እዩ ነዚ ድማ ክንጽሊ ይግብኣና እዩ ኩሉ ግዜ ኣብቲ ግላዊ ህይወትና የዕንትና ሒዝና እግዚአብሔር የዕንተይ ክፈቶ እግዚአብሔር የዕንተይ ክፈቶ የዕንተይ ያብርሃለይ መንፈስ ጥበብን ምግላጽን ሃበኒ እንዳበልና ክንጽሊ ይግብኣና እዩ ክብርና ኣምላኽ ይኹን ካብ ዘለና ይኹን ትስኢና እሞ ክንጽሊና እስከ ሓንሳብ ክልተ ደቃይቕ እስከ እንዳሰላሰልና